تقریب باقاعدہ آغاز تلاوت کلام پاک نہ کریں. انرولمنٹ کمپین دے سنگ چے دا بورڈ مخی تے لگے دے دے کم ما شمانا چی نوی سنگ سر داخلی آغا مونگا پدے بانے خبرو میڈیا بزریا مخبل واک بزریا باندے دینا روا پیس بوک ہو نا سب آتا اس بورے ورس اپ تے دے تماشا بھی ہم کہ